ہمے نیوز ءَ زی چو گپ ءَ گوشی باندا بارڈر پچ بی۔ ہما واجہ کار ڈول ءَ ہمے نیوز ءَ دروگ بستہ۔ ما وتی لہتے گانانی تیاری ءَ کنگاں۔ بزاں کہ وتی یک اولی البم بے یک کسانیں تیاری ءَ کنگا جو اودا کہ مطلب سیر بیتگاں، گڑا ما سیرانی سرا محفلاں گانا مانا جتا۔ ہما بری او گڑا وھدے کہ ما شاعری کہ ما گوادر ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔ دروت و درہبات شرپانی چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، شما زانت کہ ما وتی چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں گوں اقتصادی دادوکیں مردماں گپ تران کنیں۔ مرچی گوں ما یک انچیں واجہ ءِ ہم دیوان و ہم تران ایں کہ اے مئے مہمان نہ ایں، اے مئے ٹیم ءِ حصہ ایں، مئے کہ استیں بہر ایں، مئے باسک ایں۔ و اے چاگرد ءِ ہما ناماں چہ یکے کہ اے مونجائیں چاگرد ءَ، اے دلپروشیں چاگرد ءَ، اے گمگینیں چاگرد ءَ، بلے آئی ءَ وتی لنٹانی سر بچکندگ یلہ نہ داتہ۔ آ وتا ایوکی نہ ماریت۔ ما پدا گوں وتی کستریں برات، وتی لالا، وتی دوست، وتی مہروانیں سنگت شمئے دیما آورت، بلکہ مئے چارگ ءَ پدا مرچی اتکا، عرفان وحید۔ عرفان جان، ما ترا وش اتک کنیں وتی مرچی دیوان ءَ و تئی منتوار ایں کہ تو مارا وہد داتگ و مئے دیوان ءَ اتکگ۔ وژنام بات استاد، اللہ شمارا سلامت بکا، شمئے باز باز منتوار کہ شما مارا عزت و شرف بخشاتا۔ سلامت بات ئے۔ تو وتی حالاں دے عرفان، اے رندا تئی چونی ءَ مطلب کراچی ءَ تئی آہگ ءِ سبب چی بوتگ؟ چونی اتکے کراچی ءَ؟ اے رندی استاد منی چوناہا جندے آہگ ءِ وجہ اے بیتگ کہ ما وتی لہتے گانانی تیاری ءَ کنگاں۔ بزاں کہ وتی یک اولی البم بے یک کسانیں تیاری ءَ کنگا جہد کنگا آں۔ نی ہمشانی لہتے کارانی واسطہ من اتکاں ادا کراچی ءَ۔ ہاں، عرفان، گڑا تو تنی وہدی کہ اے سفر ءَ وتی جنان ئے کامیڈی ءِ گا، پدا کامیڈی شاعری ءَ چہ پدا گشندہی ءِ دیمگا اتکگ ئے۔ تو مئے چاروک ءُ گوشداروک ءَ مطلب گوشت کنے کہ اے یک کسانیں اولی رند ءَ تو منی کرا اتکگ ئے، تو کجام کلاس ءَ وانگ ءَ ات ئے؟ ہپت ءَ وانگ ءَ ات ئے؟ ہاؤ سر۔ ہفتمی کلاس ءَ۔ ہاؤ۔ انو کجا سر ئے؟ تو یبرے مارا اے بگوش۔ انی ما 11 کلاس ونتا۔ واہ۔ او مطلب اسی کہ ما 12 انی پیپر داتگاں۔ صحیح۔ اے عرفان، تئی کہ استیں کماش چرے دنیا شتا، بیران تا، لوگی معاملات، جنجال وغیرہ استا۔ تو چونی ءَ وتی سفر چونی ءَ برجا داشتا؟ وانگ ءِ؟ وانگ ءِ سفر استاد ہمے وڑا برجا داشتگ کہ کماش ءِ مرگ ءَ چہ بعد وھدے کہ مئے مطلب دمگ ءَ کہ وانگ ءِ سہولت چہ نیست ءَ، گڑا ما پدا وتی ہما بلے گورا شتگ اتاں وانگ ءِ واسطہ۔ اودا چہ تقریباً پنچ کلاس وانگ ءَ چہ بعد پدا گڑا ما اتکاں گوادر ءَ۔ گڑا وھدے کہ فیملی ءَ گوادر ءَ لڈ تو اتکاں، گڑا ادے مطلب گوادر توکا آیگ منی واسطہ من بگوشاں کہ یک بلائیں وش نصیبی بیتا کہ ادا ہما مردم، ہما سنگت یا کہ ہما اسکول تو بگوشے، اسکول توکا منا سک باز مردماں سپورٹ کتا، یعنی کہ ما بگوشاں کہ ما وتی وانگ ءِ واسطہ انچو لوگ والانی سرا بیتگاں، ہمینچو بھی منا مردماں مطلب اودے کلاس فیلو بیتگاں، سنگت بیتگاں، آیاں منا باز دیما آورتا۔ اگاں مرچی مطلب وانگ ءِ سفر ءَ من اے جاگہ ءَ رستگاں، گڑا ایشی ءِ تہا منی فیملی ءَ چہ اگاں بعد کسی ءِ یک حقے ہستیں، گڑا منی ہما ٹیچرز بیتگاں کہ آناں منا، ہما ٹیچر، ہما سنگت، ہما کلاس فیلو کہ آیاں منا ہرچ حوالہ ءَ منی کمک کتا۔ ما یعنی سک باز پورے زندگی ءَ یعنی ہما مہرانی شریدار آں۔ صحیح۔ عرفان، تو کامیڈی شعر نبشتہ کنے، ما گندیں کہ وتی یوٹیوب چینل ہستیں آگا۔ بلے چوشیں ٹاپک ہستیں کہ عرفان تو دنیگتا ہمت کت نہ کتا کہ آئی ءِ سر کامیڈی ءِ پیروڈی بہ بنائے؟ باز ہے، باز استاد۔ چوشیں ٹاپک سک باز ہیں کہ ما ہمے سوچتا کہ اشانی بابت ءَ مردم انگت ءَ دیمتر ءَ نبشتہ بکن۔ مطلب اش انت کہ ملک ءِ توکا زیادہ انچیں مسئلہ مسائل ہستاں کہ آیانی بارہ ءَ ما ہما ٹیم ءَ بھی وتی مطلب جہد کتا، لکھتا، او یا کہ انی ہم ما گیش ءَ چہ گیش نبشتہ کنگا ایں۔ بلے باز چیز انچیں ہستاں کہ مطلب آیانی واسطہ، یعنی کہ تئی چاگرد، تئی ہما ملک ہستے کہ ترا اے چیزے اجازت نہ دیے کہ تو آیانی بارہ ءَ بلکھے۔ نی چوشیں بازیں چیز ٹاپک بیتگاں کہ ما آیانی بابت ءَ انگت ءَ نہ لکھتا، جیسے کہ ہمے، اگاں ما وتی سیاسی حوالے ءَ بچاریں، ما ہر وقت ءَ ہمے چیز ما کوشش کتا یا کہ منی کوشش ہمے بیتا کہ ما اگاں سیاسی حوالے ءَ یک چیزے کہ نبشتہ کناں، گڑا آ سیاسی حوالہ مطلب بہ بی، بلے آئی ءِ تعلق گوں مطلب ہما قوم ءِ مسئلہ ءِ سرا بہ بی، ہما قوم ءِ جیڑہ ءِ سرا بہ بی، کہ قوم ءِ گوما درپیش ایں۔ مطلب آئی ءِ تہا دگہ سیاسی پارٹی، دگہ سیاسی مردم، چوشیں مردم ہچ وڑا، مطلب شی کہ ٹارگٹ کنگ مہ بی۔ منی وجہ چیں کہ پدا دگہ جیڑہ بیت بکن۔ اچھا عرفان، بس تو پیروڈی و کامیڈی نوشتہ کنگا، وہد وہد سر ما گندت سنجیدہ ہم شعر نوشتہ کنگا، باز خوبصورت وڑیا شعر نوشتہ کنگا، تئی شعر سنجیدگیں شعر ہم گوش دارے و تئی پیروڈی ہم گوش دارے۔ بلے یک سوال ایش کہ تو آیا تو وانگا ئے، آیا تئی واب ہم ہمیش انت کہ تو یک پیروڈی رائٹرے یا کامیڈی پوئٹری بکنے، شاعری بکنے و سنگنگ ہمے وڑا بکنے، یا تو کہ وانگا ئے، ایشی ءَ چی علاوہ تئی چوشیں وابے ہستیں کہ تو زند ءِ دگہ پڑی ءَ روگ لوٹے یا اے ازم ءَ یلہ دیئے وہدے ءَ؟ نہ استاد، ایشی کہ ازم و یل دیگ نہ بی۔ اے ازم کہ مطلب ایشی کہ ما ہما وھدی کہ کسان بوتگاں، منی دل ءَ بیتگ کہ ما بلکاں یا کہ شعر بگوشاں، گانا بجناں، اے ازم و یلہ دیگ نہ بی۔ بلے چونکہ اگاں تو دگہ وابی بابت ءَ بگوشے، گڑا چونکہ ہما ٹیم وانگ ءِ حوالہ ءَ چیں یا کہ منی ایدگہ چاگردی ہما کارانی حساب ءَ، گڑا منی جند ءِ دل ءِ خواہش بوتگ کہ ما یک ٹیچرے جوڑ بباں۔ مطلب ایشی کہ ٹیچنگ ءِ واسطہ ما سک باز، یعنی کہ جہد کتا، کوشش کتا و منی دیمترا واب ہم ہمشی۔ ہاں۔ بلے من گوشاں کہ من وتی ازم ہم ہمے وڑا کہ من دیما برگائیں، وتی جہد ءَ کنگائیں، ہمے وڑا آ منی ازم ہم من گون بہ بی۔ صحیح۔ تو کہ استیں، وتی ازم ءَ دیما برگ لوٹے کہ ازم ہم دیما برو، و ٹیچنگ ءِ پڑا ہم کہ استیں تئی واہگیں، ہاں۔ وابیں کہ استیں ما دیما یس سر۔ بیا۔ اچھا عرفان، ما تئی گوشداروک یوٹیوب ءَ یا کہ چی ءِ توکا است؟ کجا گیشتر؟ انسٹاگرام ءَ، یوٹیوب ءَ کجا گیشتر تئی؟ منی چاروک گیشتر یوٹیوب ءَ، پرچہ کہ ما اول سرا یوٹیوب توکا کار کتا، منی گیشتر چاروک یوٹیوب ءَ۔ یوٹیوب ءَ۔ تو اے چو کدی مارتا کہ تئی ہما کہ چاروکاں، گوشداروکاں، آ کہ استیں عمر ءِ لحاظ ءَ اگاں ما اشاناں بار کنیں، تو آ کجام عمر ءِ مردماں، کسانیں زہگاں، ورناہاں، کماشاں، گیشتر ترا دلبڈی چہ کجام مردمانی نیمگ ءَ رسیت؟ درستانی نیمگ ءَ استاد، من ءَ باز دلبڈی رسی، بلے چونکہ ہما کسانیں یعنی کہ چک استاں یا کہ کسانیں گونڈو استاں، آ یعنی کہ مئے ہمے کار ءِ توکا زیادہ تر مارا دلبڈی دیاں۔ ہاں۔ پرچہ کہ اگاں آ شاعری بہ بی یا کہ آ گشندہی بہ بی، آئی ءِ توکا آ گپانی سمجھگ ءِ واسطہ ترا مطلب اشی کہ کم و باز یعنی کہ تئی پشت ءَ تئی وانگ بہ بی، پشت ءَ تئی چی بہ بی، تو یعنی کہ آ شاعری ءَ سرپد بیت کنے۔ بلے چونکہ پیروڈی بہ بی یا کہ کامیڈی بہ بی، اے یک انچیں پڑے کہ اشی ءِ توکا یک کسانیں مردمے یا گونڈوے ہم سرپد بیت کت کن کہ من چی گوشگ لوٹگا آں۔ لہذا منا سجنا چہ گیشتر یعنی کہ دلبڈی اگاں یک مردمے ءَ رسی، گڑا گیشتر گونڈو یعنی کہ کسانیں چک و پدا آیاں چہ بعد مئے وتی مطلب ہما گوشداروک کہ آ منا چہ بنیاد ءَ چہ گوشدارگاں و ہمایانی دلبڈی آں۔ تو گیشتر عرفان کیا چہ مطلب در برگ ءَ یا در برتا پیسرا؟ مطلب شاعری ءِ کرا مئے کرا لہتے نام ءَ، مطلب پیسرا جست کتا، بلے پدا مئے چاروک گوشت چونکہ تو نوں مئے کرا اتکگے، ہاں۔ تئی توکا گیشتر میچورٹی اتکا، آ ٹیم ءَ تو کسنے ہفتے کلاس ءِ اسٹوڈنٹ بوتگے، نوں تو کسنے انٹر وانگا ئے، بازیں چیزاں کسنے تو شرتریں وڑیا کسنے آنا آبزرو کتگا، چارتگا، دیست کت کنا۔ تو یک حسابے لہتے چیز شفٹ کتا۔ ہاں۔ شفٹ کنگ ءِ مراد اش انت کہ تو یک رائٹرے بوتگے، لکھگا ئے، کامیڈی لکھگا ئے، مطلب ادا تئی انسپائریشن چہ کجا بوتا، کئی کرا بوتا؟ پدا تو کہ شفٹ کو لہتے چیزانا تو سنگنگ بندات کتا۔ ہاں۔ تو نوں گلوکاری جنگا ئے، کرگا ئے۔ نوں اے دو چیزاں ترا گونا۔ ہاں۔ مطلب اش انت کہ تو بسمجھ کہ بلوچی ءَ گوشن کہ مشک ءَ وتا جنگانی روپگے وت چوشن۔ ہاں۔ روپگے گونے۔ ہاں۔ تو یکی مطلب تئی وانگ و تئی کہ استیں، اے لکھگ و ایشا تئی واسطہ بلائیں بوجھ۔ تو پدا ہاں۔ سنگنگ گوشندہی و ایشن کہ اسٹوڈیو لوٹی، خرچہ لوٹی، اے ہاں، سجی چیز بالکل، لوٹی۔ بالکل، ہاں۔ تو ایشانا چون مطلب، اے دو سے سوال تا من کلا ما اور کتا۔ بنیادا من کہ شاعری بندات کتا بیتا، بنیادا یعنی کہ شاعری اگاں بچارے گوشندہی منا چہ کسانی ءَ گون بیتا۔ مطلب اش کہ ما شاعری ءَ چہ پیسر گوشندہی بوتا، کسانی ءَ چہ ما اچھا۔ سوت جتا، کسانی ءَ چہ ہما وری کہ ما بلا بیتگیں، وھدے کہ بلنے گورا اودا کہ مطلب سیر بیتگاں، گڑا ما سیرانی سرا محفلاں گانا مانا جتا۔ ہما بری او گڑا وھدے کہ ما شاعری کہ ما گوادر ءَ کہ اتکگتاں 2017 ءَ چہ مطلب ما پدا گڑا شاعری یا کہ شاعری ءِ پڑا اتکگتاں، جو کہ بنیادی ہما کہ منی، یعنی کہ آئی ءَ من سک باز سپورٹ کتا شاعری ءِ حوالے ءَ چہ، من ہر کتاب داتا وانگ ءِ واسطہ یا کہ چیز من سمجھتگاں، سر شامر دیدگ بیتا۔ کہ ہما آ من ٹیچر بیتا، ہر وقت ما ہور بیتگیں۔ بلے پدا کہ ای گشندہ ای نیمگا کہ منی شفٹ کہ بیتگاں، گڑا ما بازیں مردماں چہ یعنی کہ آیاں چہ ما سک باز یعنی کہ اثر زرتا، اثر قبول کتا، یعنی کہ اگاں شاعری حسابا بہ بی یا کہ گشندہی حسابا بہ بی، باز مردمانا ما گوش داشتا، شاعری حسابا ما آیانا ونتا۔ اور بلکہ بیتکاں آ مردم کہ ای چیزا سرپد نہ باں، نہ زاناں، گڑا مرچی مطلب تئی پروگرام ءِ لحاظا ما یعنی گوشگ لوٹاں کہ من باز مردم ای چیز گوشتگ کہ تو سجن چہ گیشتر، مطلب تو تنویر نظر گانے سجن چہ گیشتر پرچہ کامیڈی کنے۔ باز مردم مطلب اگاں تو مرچی چینل ءَ بچارے گڑا منی تو بگو کہ گیشتریں گانا جست تنویر نظر ءِ گاں، بلے ای چیز مطلب ما ہچبر ظاہر نہ کتا۔ مرچی تئی پروگرام ءِ لحاظا من ایشی ءَ را قوم ءِ دیما پیش کنگ لوٹگا آں کہ اگاں منی نزا اگاں یک تنویر نظر ءِ ہما کہ دوستداروک یا کہ ہما گوشداروک کہ بیتگاں، آیانی توکا من گوشاں کہ منا چہ اگاں یک مردمے کہ گوشداروکے آئی ءِ ہستیں، گڑا من ہمایانی توکا ہوار آں۔ واہ، پرچہ کہ واہ۔ من آئی ءِ سجنا چہ مستریں، یعنی کہ گوشداروکا چہ یکے آں۔ صحیح۔ پرچہ کہ من آ، یعنی کہ بنیاد ءَ بگر تاکہ انیگ ءَ تک گیش ءَ چہ گیش ما گوش داشتا و آئی ءِ ہما شعر، آئی ءِ طرز، ہما من باز دوست بیتگاں۔ او یعنی کہ یک آسانیں چیز توکا انت کہ شریں وڑیا، یعنی کہ مئے ہمے لبزانی توکا کاینت، منی دوستی ءِ مہر آئی ءِ گوما، و آئی ءِ وتی مہر محبت بیتگ کہ ہر وھدے ما آئی گوما کہ ملتگاں یا کہ آئی گوما حال احوال کہ بی، ہمارا دلبڈی دا۔ او ای یعنی کہ مئے شاعرانی یا کہ مئے گشندہانی سجن چہ مستریں، یعنی کہ شری ءَ، یعنی مزنی ءَ، جو کہ من باز دوست بی۔ جوان، شرپمنداں عرفان وحید ءِ گوما مئے گپ ءُ تران برجاہ ایں، بیا یک اوشتے زوریں، اوشتا چہ پد پدا گوں عرفان ءَ گپ ءُ تران کنیں، گوں ما ہمراہ داری۔ دوستاں، عرفان وحید ءَ گوں مئے گپ ءُ تران برجاہ ایں۔ عرفان، تو اے وھدی چنچو مطلب شعر نبشتہ کتا، اندازاً اگاں ما گپا بجنیں، تئی بازیں کتابے بوت کناں تئی شعر؟ کتابے و خیر اگاں ما آ وڑا غلطی و چیزاں بکشے، بلکہ بیتکا کہ کتاب نیمی ہم میایاں۔ بلے او، اکا باں پرچہ کہ 2017 بگر تاکہ انیگا، اگاں تو بچارے یا کتابی قدا شعر و خیر بیت کناں او۔ عرفان، تئی کرا چوشیں مطلب گروپ یا سنگت ہستاں کہ آ وتا مطلب درست ہمے وڑا کامیڈی وڑیں شاعری کناں یا کامیڈی ادب تخلیق کناں، تئی چوشیں یک سنگتانی ٹولی است؟ منی و سنگتانی خیر چوشیں ٹولی و نیستیں کہ اے وڑیں کار کناں، بلے چونکہ انی نوک باز اچ سنگت ہستے کہ نوک انی کار کنگا و منا آنی کار سک باز دوست بی، پرچہ کہ آہاں منا چہ پد یعنی کہ اگہ یک مردمی ءَ اے وڑیں مطلب کامیڈی یا کہ پیروڈی توکا یک نوکیں چیزے جو کہ آیاں آرتا، باز شوقیں چیزے۔ اگاں تو بلکہ بیتکاں تئی گانا تے دیما گوستگاں عارف موسی ایں، ہاں۔ او یا کہ عدنان بھائی جان نامیں سنگتے ہستے میں۔ واہ۔ باز مطلب شی کہ آیانی کار توکا سک باز نوکیت ہستے، پرچہ کہ آ یعنی کہ ہمے گانانی زیراں، گانانی پدا ہما یعنی کہ ہما ساؤنڈاں یا کہ گانانی میوزکانی گوما پدا ہما سوتاں ریکارڈ کناں۔ اے یک نوکیں چیزے۔ یعنی کہ ما اشاں چہ سک باز دربرگ ءِ کوشش کناں، ما باز چیز دربرتا۔ یک جوانیں چیزے کہ اے کنگا انت۔ ما ہمے چیز لوٹتا کہ ما ہمے فیلڈ نیمگا بیائیں۔ ما یک روچے یک ویڈیو دیستگ تو عارف موسی ءِ نام گے، آ یک ڈسکلیمرے تو گوشت کنے، وضاحتے گوشت کنے، ہمے وڑیں چیزے دئیگا ات کہ ما گشندہانی ہما کہ گوشتگیں سوت آں پیروڈی جوڑ کناں۔ من پہلی لوٹاں پیشگی کہ بلکیں مئے گشندہ دلگران باں، ناراض باں۔ ما گندیں دنیا ءِ توکا مطلب مزن مزن نامیں گشندہانی آہانی شعر، شاعرانی شعر و گشندہانی سوت کستیں پیروڈی کنگ باں۔ او۔ بلے آیا تئی شما چشیں زاناں یک اڑاندی ءِ جنجالی ءِ دیمپان بوتگے کہ یک ورنا ءِ عارف موسی ءِ وڑیں، ترا ہم باز رندا من اے جست کتا کہ کدی چو بیت کہ مطلب ہما فنکارانی، ہما سنگرانی فینز، آہانی لوٹوک یا ہما شاعرانی لوٹوک شمارا چو ٹوکنت یا بیہار دیں کہ شما پرچہ اے کارا کنگا ئے؟ اے بے عزتی بی مئے گشندہانی یا شاعرانی۔ او، یعنی کہ لوٹوکانی نیمگا چہ باز رندا اے وڑے، یعنی کہ مردمان بار گوشتا۔ منی جندا اے وڑیں مطلب باز گشندہ انچیں لوٹوک بیتگاں کہ آیانا ہما ویڈیوانی جالا مردم کمنٹس دیاں، وڑ وڑیں دژمان دیاں۔ مطلب شی کہ ہمایانی فین بلے، ہمایانی لوٹوک۔ باقی گشندہانی جند یا کہ شاعرانی جندا اگاں تو بگوشے، گڑا چوشیں ہچ شاعر نہ بیتگ کہ مطلب آیاں منا پرسنلی یا کہ پبلکلی دگہ یک جاگہ یا کہ منی جند گوما اے وڑیں گپے جتگ کہ مطلب تو اے شعر ءَ چی کنگا ئے، غلط کنگا ئے، اے وڑا مکن۔ باقی تو عارف موسی ءِ ہما ڈسکلیمر ءَ کہ نام گپتگا، جی او وت منی دیما ہم اے چیز گوستگا، من ہم باز یعنی کہ اے چیز ءِ واسطہ سک باز منی دل چی بیت کہ یار یک چونیں وڑ، یک چونیں چاگردے کہ مطلب اش کہ تئی ازم ہما کہ ہستے کہ آ آزاد نہ ایں۔ یک گشندہ یے یک گانا کہ کہتے ہیں، آ گانا اگاں یک میوزک ءَ زیری و دگہ گانا ءَ جوڑ کن، ایشی ءَ چہ اے بی کہ ہما کہ جو کہ اصلی گانا ہے، آئی ہم پروموشن بی۔ پرچہ کہ مردم اگاں ایشی ءَ کہ عارف موسی ءِ جوڑ کتگیں گانا ءَ کہ چاراں، گڑا آ پدا ہمے چیز ءَ سوچاں کہ یار، اے گڑا اصلی ءَ کجام ایں؟ گڑا اصلی گانا ءَ ہم مردم گیش ءَ چہ گیش سرچ کناں۔ سرچ کناں، بلے چاراں۔ چونکہ ہرچ مردم ءِ وتی یک دماغے، ہرچ مردم ءِ وتی یک مائنڈ سیٹے۔ صحیح۔ اور باقی من استاد قید جان باقری ءِ گانا، ہرچ گانا کہ بیتا من کہ ریمیک کتگاں، گڑا ما یعنی کہ لکھگ ءِ ٹائم آئی کرا اجازت نہ گتا، ڈائریکٹ وتی سبا نوشتہ کتگاں، ویڈیو بنائیں تا، گڑا من وھدے کہ لنک آئی سرا راہ داتا، گڑا آئی ءَ لنک وتی گروپ آنی توکا شیئر کتا، اے چیز آئی ءَ را ہچ وڑیں، یعنی کہ آئی ءَ مزن دلی بیتا، آئی ءَ وتی کہ آئی ءَ اے وڑیں چیئے نہ کتا، مسئلہ ئے جوڑ نہ کتا، یا کہ خیر جان باقری بہ بی، یا کہ کامران داد بہ بی، یا کہ آ دگہ استاد بہ بی، مئے مان گوما ملاقات کتا، آیانی گانا، آیانی سوت، مئے رابطہ آیانی گوما استیں۔ او اگاں ما یک چیزے نزانیں، ما آیاں چہ یعنی کہ جست پرس ہم کنیں کہ ما ادا اے چیز دا اے جاگہ کنگا تی کلا شریں یا کہ اناں۔ بالکل مارا اے چیز واسطہ گائیڈ کناں آیانی مزن دلی۔ چو باقی ہر کسی وتی یک مائنڈ سیٹ کہ کجام وڑا سوچی۔ تو اے مارتا کہ مطلب اے ہم تئی واسطہ یک سپورٹ اے او یک کمک اے کہ استیں بلوچی یک مزن نامیں گشندہ اے یا تئی کہ استیں لنک ءَ وتی گروپانی توکا دیم دن کہ اے ہزارانی فین استاں۔ تو چو مارتا ترا چو موٹیویشن رستا، اے چیزا تو وتی دلا چو صدق بوتگے کہ ہو، اے پما وشی ءِ گپے کہ اگاں منی یک سنگرے اگاں منا مالی سپورٹ کنگا کت نہ کنگا ہے، نہ کنگا ہے، بلے منا مورل سپورٹ یا اخلاقی سپورٹ۔ بالکل استاد، بالکل۔ باز من گوشگ کہ اگاں ہما روچا کہ جو کہ استاد کہ من مطلب ہما پوٹو را داتگا من سرا کہ بھئی عرفان من تئی لنک وتی گروپ توکا شیئر کتا۔ گڑا ہما روچا منا ہمے چیزے گمان بوتا کہ یار ما وتی ہمے جاگہ ہما کار کہ شروع کتا من یک جاگہ کامیاب مطلب بیتگا کہ یک منی یک استادے منا چہ مزن نامیں استادے، منا چہ گیشتر زان، و آئی پڑ ءِ تہا اتکا، جو کہ آ منی، یعنی کہ ہما ویڈیو آ یا کہ گانا وتی دیما، وتی فینانی دیما کہ شنگ کنگا ایں، شیئر کنگا ایں، من واسطہ یک بلائیں، یعنی کہ سپورٹے۔ و منا باز، باز وشی رسی کہ مارا ای وڑا، مطلب، مئے گشندیاں ای وڑا سپورٹ کتا سک باز۔ عرفان، ہما جست میں ہما جاگہ پش کپت کہ تو گشندہی ءِ نیمگا چونی ءَ شفٹ کو، پدا گڑا ما تئی لہتے گانا ہاں کہ اتکگاں، آہانی بابت ءَ جست کنیں، بلے بنداتی جست اش انت کہ تو گشندہی ءِ نیمگ ءَ چونی ءَ گڑا اتکے کہ من گشندہی بہ کناں، پیروڈی گشندہی؟ اب بیسک کہ منا ہمے چیز گمان بوتگ کہ وھدے کہ مردم کہ پیداک بی، گڑا مردم ہمے چیز ءَ چاری کہ یک برے مردم ہمے چیز ءَ شکار کہ من کجام کار ءَ کت کناں شری سرا۔ جان، صحیح۔ گڑا الگ الگ چیزانی توکا، الگ الگ فیلڈانی توکا کوشش کن۔ ہاں۔ وھدے کہ من اے چیز ءِ توکا کہ اتکگا ازم ءِ تہا، یعنی کہ من کوشش کتا شعر لکھگے، گڑا من ہمے چیز مارتگ کہ یار ما ہرچ وڑا کہ گیش ءَ چہ گیش کوشش کنگا آں، منی واسطہ یعنی کہ ای پیروڈی بہ بی یا کہ تژن و بچکندے فیلڈ بہ بی، منی واسطہ یعنی کہ ای فیلڈ باز شر ایں۔ من ایشی توکا سک باز یعنی کہ کم و باز ای چیز لکھتا و کم و باز مطلب مردم من سپورٹ کتا و من وتی جندہ ای چیز چارتا کہ من ای کار کت کناں۔ لہذا نی من ہمے کوشش کتا کہ ما یعنی کہ اے گشندہی نیمگا ہوں بیایاں و اے پیروڈیا یعنی کہ یک گانا بی، دو گانا بی، گشندہی حسابا ہم اشیا کم باز دیما بیاراں۔ بلے، بلے عرفان، تو اے چیزا زانے کہ گشندہی واسطہ، چہ شاعری واسطہ، اے دوئیں گاڈ گفٹڈ چیزاں، بلے ہارٹ آں، اے سکگ لوٹاں، دربرگ لوٹاں۔ اگر شاعری کسے کہتے، آ شاعری رموز و آئی اوقاف و رموز و ایدگہ چیزاں، عروض معاملات مزاں، تو آ وزن نہ بی تو آ کہ استیں تو آئی را موسیقی تا فٹ کت نہ کنے۔ بلے موسیقی زیمر اش کہ آئی واسطہ ترا باقاعدہ سکگ لوٹی، کم از کم تو سرا لیا و ای چیزاں بزانے۔ گڑا ایشانی دربرگ واسطہ تو چونی مطلب کئی کرا در برت تو ای پڑا اتکے کہ تو لیا بزانے، سرا بزانے۔ آیا تو باقاعدہ سکتا کسے کرا؟ ما استاد اگاں تو ای چیزے جستا کنے کہ ما سکتا کئی کرا۔ گڑا اشی کہ اگاں آ حساب ءَ تو بچارے سکگ ءِ حساب ءَ ما یعنی کہ ہچ مردم کرا مطلب اے میوزک ءِ حوالے ءَ چہ دربرگ ءِ واسطہ ہچ مردم کرا، ہچ استاد کرا دربرگ ءِ حوالے ءَ چہ من نشتگاں، من نہ سکتا۔ یعنی کہ اگاں میوزک ءِ توکا منی یعنی کہ گانا ءِ توکا ہرچ وڑے ردی چیزے کہ بی گڑا اشی مطلب اشی کہ اے ردی منی جندیگیں، پرچہ کہ من دگہ استادی کرا، دگہ مردمی کرا انگتا اے چیز نہ سکتا۔ او ہر چیز کہ منی جند توکا استیں، آ ما وت یعنی کہ گوشندہ گوشداشتگاں و ہمایانی گوشدارگا چی ما اے چیز وتی توکا یعنی کہ آورتگاں، وت اے چیز ما سکتا۔ او باقی یک چیئے نہ ایں، یعنی کہ وتی جند ءِ وت گلائی نہ ایں، وت گلائی دپ پیماز بوکاں، وت گلائی نہ ایں۔ بلے من اے چیزا مطلب منا باز وشی بوتا کہ اللہ تعالی وتی چی ایں کہ من چہ شروعات شاعری کتا یا کہ شروعات چہ من گانا گوشتا، اے چیز اے بیتگ کہ من شاعری تہا ہچبر چہ وزن ءَ چی نہ بوتگاں۔ ہما دور ءَ کہ من یعنی کہ کتاب چی چیز نہ ونتا بیتا زیادہ، من وزن ءَ چی ہچبر یعنی کہ نہ کپتگاں۔ اسکول ءِ زمانگ بیتا، پیسری زمانگ بیتا، و گشندہی ہم انچو۔ یعنی کہ منا گشندہی توکا بھی منا ہما شعر یا کہ ہما گانا گوشدارگ یا کہ ہمایانی سکگ باز یعنی کہ جہد بیتگ کہ من چارتا من ایشانی گوشدارگا چی من بازیں چیز رست کن کہ آئی توکا لے بہ بی، آئی توکا سر بہ بی، کجام حسابا من گوشگاں، یعنی کجام وڑا من گوشتی کناں۔ او ہمے چیز من کوشش کتگ کہ من ہما چیزا بگوشاں کہ من گوشتی کناں۔ انی منی عمر ءِ تقاضا ہمیش ایں کہ منی سکگ ءِ قد و بالاد ہمائیں، من ہما چیز ءِ بارے ءَ بگوشاں۔ یعنی کہ ذکر من اگاں ہر چیز زاناں، منی جند ءِ وتی آبزرویشن ءِ، وتی جند ءِ ہما گوشندہانی گوشدارگا چی من اے چیز سکتگاں۔ عرفان، تو مئے چاروکاں اے ہم بگوش کہ باز وہد سر تئی منی گوما وہد وہد سر حال احوال بی، رابطہ بی، کدی تو یک آرٹ سینٹری ءِ جستا کنے، تو کدی کہ استیں گرافکس ءِ جستا کنے، لینگویج سینٹری ءِ جستا کنے۔ یس سر۔ تو مطلب تئی واہگ چی ایں کہ مطلب طرف بزاں چاروک گوشداروک مئے کہ چارگاں، چون کہ تو یک تنگ دستیں مردمے ئے، ہاں سر۔ ترا کہ استیں وتا گنجائش نہیں، و اے باز کہ استیں زر و دگہ سہولت لوٹاں۔ و تو اے وابا و گندگا ئے، بلے اے واب کہ استیں آئی پورا بوگ ءِ واسطہ خدا بکن کہ تئی واب پورا بی، تو مطلب کجام کجام فیلڈاں دگہ سکگ یا دربرگ لوٹے کہ تو اودا رسگا نہ ئے، تئی دست رسگا نہ ئے؟ ما استاد، چونکہ تو نام گپتگا کہ ما تئی گوما حال احوال کتگ بیت باز رندا، مطلب لینگویج سینٹر ءِ بارے ءَ یا کہ ہما کمپیوٹر سینٹرانی بارے ءَ، باز منی جہد ہمے بیتا یا کہ منی واب واہگ ہمیش ایں کہ مردم باید انت کہ ہمے جو کہ نوکیں دنیا کہ است روگا ایں، مردم ہما نوکیں دنیا ءِ گوما وتارا ہمگام کنگ ءِ جہدا بکن۔ واہ۔ اور نوکیں دنیا توکا ہمگام کنگ ءِ جہد ءِ معنی اش کہ مردم گیش چہ گیش یعنی کہ نوکیں اسکل سکگ ءِ کوشش ءَ بکن، پرچہ کہ باندا روچ یعنی کہ تو دگہ یک مردمی ءِ سرا یعنی کہ ڈیپینڈنٹ مہ بئے۔ ما اگاں گیش چہ گیش وتی اگاں ہما گشندیاں، ہما شاعراں، ہما کوہنیں زمانگ بہ بی یا کہ انیگیں زمانگ بہ بی، ما اینا بچاریں کہ آ قوما زرتگاں، قوما قبول کتگاں، قوما مدد کتگاں، کمک کتگاں، بلے پدا ہم اگاں آیاں وتی جند ءِ توکا یک انچیں ہنرے، یک انچیں بودے پیداک نہ کتا، گڑا دیمروی کت نہ کتا۔ واہ۔ لازماً اے چیز ضروری ایں۔ باقی تو نام گپتگا سینٹرانی بارے ءَ ما سک باز کوشش کتا و منی ہمے ارادہ استیں کہ ما وتی انٹر وانگ ءَ چہ بعد ہمدا کراچی ءَ بیایاں، اودا گیش چہ گیش وتی سنگتاں چہ، بلوچاں چہ من ہمے چیزا کناں کہ آ منارا سپورٹ بکناں تاکہ ما کم و باز یعنی کہ وتی پادانی سرا وت اوشتگ ءِ جہد ءَ کت بکناں۔ اچھا، باز ما سنجیدہ ایں بحثے کنگا ایں عرفان، تئی پیمیں مردمے کہ تو تئی دپ پر کندگ و مسکرا و مذاق ہے۔ ما رویں نوں تئی پیروڈیانی نیمگا، جی سر۔ تئی شاعری نیمگا۔ تئی مطلب تو مارا اے بگوش کہ چوشیں مطلب شعرے کہ تو لوٹتگ کہ ما بالفرض پیروڈی نبشتہ کنگ لوٹاں، ہر ءِ سرا نبشتہ کنگ لوٹاں۔ تو ہاں نبشتہ سر۔ کتنا، پشی ءِ سرا نبشتہ بکن، مشک ءِ سرا نبشتہ بکن۔ آیا چوشیں تئی خیالے است کہ تو مشک دست نہ کپتا یا ہر دست نہ کپتا؟ باز، باز انچیں شعر بیتگاں ہاں۔ کہ ما لوٹتا ما اشانی سرا کار بکناں، بلے ہما شعرانی گران بیگ وجہ چہ ما چارتا کہ یار ای، یعنی کہ ای حیال سرا منی گوما مطلب شعر نوشتہ کنگ بوگا نہیں، یا کہ ہما جو کہ شعر بیتگاں جو کہ آیانی نوشتہ کنگ واسطہ من باز یعنی کہ وہد جتا و باز منا یعنی کہ سوچگ پرماتگ آ شعراں کہ ما آیانی سرا کار کت نہ کتا۔ باز شعر بیتگاں۔ ہاں۔ آ شعر ہر ءِ سرا بیت کن بقول تئی آ شعر مشک ءِ سرا بیت کت کن۔ ہاں۔ باز شعر بیتگاں۔ ہاں۔ بگوش نوں مارا لہتے شعر اشکناں۔ شعر چے وڑائیں؟ ما استاد ءِ یک شعرے پیروڈی کتگا، منی اولی جہد ایں۔ استاد۔ کجام استاد ایں؟ استاد منیر مومن ایں۔ جی، جی۔ یک شعرے کہ یک استاد منیر ءِ یک لچہ ہستیں کہ دیدگاں نہ جیڑتا، دیدگاں نہ جیڑتا۔ گڑا ہمے لچہ ءِ سرا پدا من، یعنی کہ منی اولی جہد بیتا جو کہ من لچہ ءِ سرا یک کامیڈی چیزے لکھتا۔ صحیح۔ اے اولی چیزے کہ دیدگاں نہ جیڑتا استاد ءِ گیں، پدا من وتی اے وڑا لکھتا کہ پدا پتا نہ جیڑتا۔ ہما دمان ءَ تو کجا ات ئے؟ ہما دمان ءَ تو کجا ات ئے؟ منارا گوشتگ ءَ تئی پتا بدے۔ ہما دمان ءَ تو کجا ات ئے؟ منارا گوشتگ ءَ تئی پتا بدے۔ ہمینچو وام زرتہ درستاں یبرا بدے۔ ہما دمان ءَ تو کجا ات ئے؟ منارا گوشتگ ءَ تئی پتا بدے۔ ہمینچو وام زرتہ درستاں یبرا بدے۔ ہمینچکا داں مشک لیب بکناں کیسگا تئی۔ تو دست وت تو بٹویا بکش دور بدیے کچرا ڈبیا۔ ہمینچکا داں بلدیا ءِ گاڑی بئے بزیری درائیں کچرہاں و دیم پہ کچرا کنڈیا۔ پدا ترا حیال بئے اڑے شناختی کارڈ بٹویا چہ من نہ کشتا شتا۔ واہ، واہ۔ ہمینچکا ترا حیال بئے اڑے شناختی کارڈ بٹویا چہ من نہ کشتا شتا۔ جنین بے نظیر کارڈ ہم ہمائی توکا بیتگا۔ وتی کسانی ءِ یا پوٹوے کہ من مدام چارتا و کندتا۔ چطور شوق بیتگاں من پیسرا نزاناں وت، بلے منارا سیر ءَ رند چو کتا کہ چارگی نہ آں۔ ترا گوشاں، منا کماش ہر مدام گوشی، کسانیا تو شوق بیتگئے، بلے نزاناں بچ چون بیت ترا چشے، روئے تو راہ کش کشے، ہلاس کٹتا تہا چہ پوریا چٹے، کسانی ءِ یکیں عکسوں گار بی کہ شو، چیا من پیسرا حیال نکو، اڑے بگوش کجا بپولاں من، کجام ڈبی ءِ تہا، کجام کنڈی ءِ تہا، ہمینچکا بدے و بس۔ پدا من پسو ءَ گوشاں، اینچکا و برپ آپ بہ رچاں، بچار ناکو اینچکا و من ہلاس باں کپاں، منی کیسگا نہ بچی پیوکے پہ چارگا، منی کیسگا نہ بچی پیوکے پہ چارگا، من زرت نہ کناں کلگٹے، منی دپ چہ آکا پر بی و جک دنز باں۔ ہمینچکا منی اے ماہ ءِ تنکا مرگی بی و بال کن، ہراب و گرانیں حالتانی دیم بیت گوں منا۔ من بارے چنچو دروگ بستہ درست ٹنگ باں۔ منارا رندا کس پہ وتی نہ کن۔ منارا ہرکہ گندی راہ تاب کن و چو گوشی، اڑے اے وامدار مردمے مروچاں پک کٹتا۔ و تو بزانے انچیں وہدیا ما زندگیں، گریب مردم ہرکسی دلا ہراب کن۔ بلے ہمے دمانا رند تو گوں وام لوٹگا وتی و من گوں ٹگی ٹوریاں کجا ببیں؟ تننگتا من و تئی پتا نہ جیڑتا۔ واہ، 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 عرفان، باز خوبصورت، باز وش۔ تو یک منظرے، پورے ندارگے کہ استیں شعر ءِ توکا قید کت۔ منیر صاحب ءِ شعر وتی جاگہ ءَ، آئی ءِ وتی یک بستارے، بلے تو کہ استیں شر پیروڈی ءَ وتی ہما پیٹرن زرتا، ہما قالب زرتا، و پیروڈی ءِ توکا آورتا، باز زیبائیں وڑے ءَ تو نوشتہ۔ منت وار استاد۔ باز وہدا چو بی کہ عرفان تو شعرے یا حیالے کہتے ہیں، دست جنگ کسے او قلم گون۔ ہاں، چی کرے؟ ما گڑا اگر چر من قلم گون نہیں، گڑا من شعر موبائل تا نوشتہ کناں؟ موبائل تا نوشتہ کنانے، و اگاں مطلب انچیں جاگہ بیتگ کہ موبائل من گون نہیں، گڑا من کوشش کناں کہ من دل توکا یپما ما شعر ریپیٹ بکناں تاکہ من بیالی مباں۔ اور باز انچیں چیز بیتگاں، انچیں شعر بیتگاں کہ من اگاں ودا یاد کہ نہ کتگاں، پدا من بیال کتگاں۔ مرچی تک ما مطلب بارے سوچاں کہ یار ای شعر سرا یا کہ ای گانا سرا من وشیں حیالے اتکگا، بلے گار بو۔ نی بارے کدی کمیں۔ عرفان یک پیروڈی رائٹرے، نبشتہ کارے۔ بلے آ تو امیجن بکن کہ عرفان یک ٹیچرے وتی کلاس، گڑا آئی رویہ وتی اسٹوڈنٹانی گوما چوئی سنجیدہ بی؟ ٹھیک، چون؟ سنجیدہ جک رویہ، ٹیچر رویہ و ہر وھدا کہ یعنی کہ سنجیدہ بی، بلے ما چہ وتی ہما استاد ءَ چہ اے چیز در برتا کہ تو وتی اسٹوڈنٹ گوما ہمینچو کہ نزیک وتر کنے، یعنی کہ وانگ ءِ کاراں چہ حوالہ ءَ اگاں تو ہمینچو وتی اسٹوڈنٹ گوں وتر نزیک کنے، آ ترا چہ گیش ءَ چہ گیش سکگ ءِ جہد کن۔ چونکہ مئے استاد بیتا سر شامیر دیدگ، مئے کرا اتکا، مئے ٹیچر بیتا، انگتا آ یک ٹیچرے، انو آ پروفیسرے جوڑ بوتا۔ نی ایشی کہ آئی ءِ گوما مئے مطلب ایشی کہ وانگ ءِ حوالہ ءَ، وانگ ءَ چہ علاوہ بھی مئے آئی گوما تعلقات مطلب بیتگاں کہ ما آئی کرا شتگیں سکتا، آئی کرا ونتا، آئی کندگ، آئی مذاق، آئی گوما ما سک باز ہور بیتگیں۔ و ہمے یعنی کہ چیئے وجہ ایں کہ آئی ہما تعلق ءِ وجہ ایں کہ مرچی مطلب ما ای فیلڈ توکا اتکگیں یا کہ کتاب وانگے، ہما کہ جو ماحول ایں، ہما کہ جو دوستی ایں، مئے دل توکا پیداک بیتا۔ ای چیز من گوشاں کہ یک ٹیچرے واسطہ ضروری ایں کہ آ وتی اسٹوڈنٹ یا ٹیچر یا چہ علاوہ یک کسانیں سنگتے ہم بہ بی، تاکہ اسٹوڈنٹ آئی گوما ہور بہ بی، یک جاگہ بہ بی، و وتی ہما یعنی کہ کاران دیما برت بکن۔ عرفان، تو 20 سال ءِ توکا درمیان ءَ ئے۔ ہاؤ نا؟ ہاؤ سر۔ تو اے 20 سال یا اے ہمینچو سال، ہمینچو کہ تئی عمر ایں، انوں تئی عمر چینچک ایں؟ عمر تقریباً استاد 18 یا کہ 19 بی۔ 18 یا کہ 19، تو کنفرم نہ ئے نا؟ ہاؤ۔ تو اے سالانی توکا عرفان ءَ چشیں جاگہے ءَ پشومانی بوتا، دروگے بستگے، دروگ گرگ داڑے، ما اے دروگ بست۔ باز استاد پشومان۔ ضرور نہیں دروگ، مطلب زندگی کجام جاگہے ءَ بگوش آؤ۔ زندگی اے استاد زندگی عرفان۔ زندگی ءِ توکا بازیں چیزے ہستی کہ پشومانی مردماں را بی، باز انچیں فیصلہ مردم کن تو پدا گوشے کہ یار منی فیصلہ مہ کتیں، یا کہ منی وڑا کہ گوشگایاں منی وڑا مہ گوشتیں۔ باز انچیں فیصلہ بیتگاں اور من یاد ایں کہ لہتے انچیں مطلب اش کہ مردماں کہ من نام نہ گرانے، نام گپت نہ کنانے، بلے اش کہ لہتے انچیں مردم بیتگاں جو کہ ما شروعات زمانگا، انی انہ شروعات زمانگا من آیان گوما حال احوال کتا بیتا، مطلب ہمے چیزانی بارے کہ یعنی کہ من را اے چیز بارے بگوشے گوں، من سوج بدیے یا کہ من شمارا چہ سکگ لوٹاں۔ بلے آیانی نیمگا چہ ہما جو کہ جواب کہ اتکگاں یا کہ آیانی نیمگا چہ ہما چیز کہ اتکگاں، آیاں من سک باز پشومان کتا۔ من گوشتا کہ یار ما اے مردم گوں ما یا کہ اے چیزے گپ مجتیں یا کہ مردم کرا ما اے چیزے یعنی کہ کمک ملوٹتیں، چاہے یا کمک ہرچ وڑے کمکی بیت کت کاں، ما یک یعنی کہ شاعری حوالے کمکی بیتا یا کہ مالی حوالے من تک دستی بیتگاں۔ من گوشتا کہ من مگوشتیناں۔ باز انچیں مردم بیتگاں جو کہ انگت تک آ پشومانی منی دل توکا اے چیز واسطہ ہستاں۔ اچھا، ہاں، اے شریں گپے۔ مطلب دگہ لہتے پشومانی انچیں باں کہ باز رند تو یک انچیں کارے کنے کہ مطلب یک شعرے نبشتہ کت، منی جست ءِ برا، اے و زندگی حصہ آں۔ ضرور مردم ءَ یک نہ یک جاگہے ءَ پشومانی بی، پچھتاوا بی، کہ آ کہ استیں ایکسپیکٹ کاں، آ توقع داری۔ آئی توقع عرفان پورا نہ بی، آ کہ استیں کارا۔ تو مطلب اے چیزاں چہ کہ گوستگ ءَ دیستگ آں۔ ہاؤ سر۔ تو دشت ءَ روئے، وتی دمگ ءَ روئے؟ بالکل ہاؤ سر۔ کجا کجا تر روئے؟ دشت ءَ بل نگور ءَ ما شتگاں اور بل نگور چونکہ منی جاگہ بوتا، و انی ما وتی، انی عیدا ما وتی جندے بازار جو کہ ما 2017 ءَ چہ لڈتا و گوادر ءَ اتکیں، اودا ہم شتگاں، اودے یعنی کہ ما بازار ءَ مردمانی گوما، سنگتانی گوما، بازینی گوما ملاقات کتا بیتا۔ عرفان، چچو شعر تئی انوں مارکیٹ ءَ اتکا گشندہی ءِ حوالہ؟ گشندہی حوالہ ءَ باز آں، یعنی کہ گشندہی حوالہ ءَ گانا، گشندہی حوالہ ءَ اگاں تو گانا ءَ بچارے، گانا ریکارڈنگ، اسٹوڈیو ریکارڈنگ تقریباً سئے چار گانا ءَ چہ گیشتر نہ باں، بلے باقی آ وڑیں کامیڈی حساب ءَ سک باز، یعنی کہ باز آں۔ اسٹوڈیو بچار، اسٹوڈیو من ترا پیسرا گوشت کہ اسٹوڈیو مزنیں خرچے، درچے، ووکل، ردم ءِ، طبلہ، بینجو، ظاہر ہے سازانی و ضرورت ہاں، بالکل۔ چیزانی۔ اسٹوڈیو وتی خرچ۔ بالکل۔ گڑا ایشانی ہرچ و درچ تو چون پورا کنے؟ ایشانی ہرچ و درچ ایش کہ منی جو کہ ہما سنگت کہ استاں، من کہ نزدیک مردم آں، گڑا من ہمے فیصلہ کتگا کہ من بھئی وتی لتے ہمے گانا نے لتے گانا کنگی ہے۔ گڑا من ہمانی گوما حال احوال کتگا، آیاں گوشتگا کہ بھئی من اے وتی کار کنگی آں، گڑا بس آیاں گو کہ انشاءاللہ تو وتی نیمگا چہ ہرچ وڑے ہما کہ تئی کار استاں تو آیاں بکن، انشاءاللہ ما تئی گوما گون ایں۔ من سک باز یعنی کہ آیاں سپورٹ کتا اور سر نوربخش صاحب بہ بی اور یا کہ دگہ بازیں مئے منی ہما سنگت استاں کہ آیاں منا باز یعنی کہ اے چیز واسطہ سپورٹ کتا کہ تو اے کاراں وتی دیما ببر۔ و انشاءاللہ ما وتی جہد کتا و باز زیت ما ہمے کوشش کناں کہ منی ہما سوت استاں کہ آ دیما بیایاں۔ عرفان، رویں پدا تئی شاعری نیمگا کہ تئی چاروک گوشداروک کہ استیں، آ وداری انت کہ تو آناں کامیڈی وتی پیروڈی شعرا اش قرآن۔ شرمندہ عرفان یک ورنا ہے، آئی سیادی ء تعلق چہ تربت ء یک پدمنتگیں دمگے۔ عرفان، میتگ ء نام چی تئی؟ شیانی گوارگ۔ شیانی گوارگ؟ ہاں، بل نگور شیانی گوارگ۔ بل نگور ء نزیک آئی۔ ہاں، کہ تو بگوش تربت ء چچو دور ہے جگہ؟ تربت ء چہ تقریباً زیادہ دیر نہیں، بلے یعنی کہ بل نگور ء ہمیں علاقہ ہے۔ علاقہ ہے۔ تو مطلب یک پدمنتگیں دمگے، اودا کہ استیں روڈ نیست، اودا کہ استیں زند سہولت نی، عرفان ء کماش کہ استیں کسانی ء بیران بوتا، آ یک لڈتگ وت کہ استیں گوادر ء، گوادر ء آئی ء ناکو ء سنبھالتا، آئی ء کہ استیں وانگ و چارگ و زار کہ استیں ہمائی ء کتا۔ بلے عرفان ء وڑیں ورنا من شمارا گپا بگوشاں کہ اے مئے سوسائٹی ء ہما تونگر ء ہما کہ استیں ورناہیں پدریچ ء واسطہ یک کہ استیں آئیڈیلے کہ یک مردمے آئی ءِ کر ءُ گورا ہچ نیست، بلے آ کہ استیں وتی چاگرد ءِ کندینگ ءَ یلہ نہ داں۔ آ وتی وانگ ءَ کہ استیں یلہ نہ داں، آ وتی ذمہ داری ءَ، وتی ہما کہ اخلاقی کہ استیں ضرورت ءَ لوٹاں، آہاناں یلہ نہ داں۔ آ وتی تعلقات ءَ کہ استیں ہمینچو وسیع کن۔ من سرپد باں کہ انوں عرفان کہ منی گوما گپاں، من ہمے سرپد باں کہ عرفان ءَ وتی ہمینچو حلقہی وتی سنگتانی جوڑ کتا کہ اے سنگت، اے حلقہ کہ استیں عرفان ءَ پرشگ ءَ نیلاں، آئی ءِ لنٹانی بچکندگ ءَ ہچبر کسے دور کت نہ کناں۔ اے ہما مردمانی واسطہ کہ استیں سکین اے، ما سرپد باں۔ اے پروگرام ہم ہمے واسطہ عرفان ءِ گوما کنگ ءَ آں۔ اے واسطہ نہ کہ ما عرفان پیش دارگی شمئے دیما، پرچا عرفان ءَ شما درست زانے، عرفان ءِ پروگرام شما چارتگاں، عرفان ءِ ویڈیو آں چارے۔ من صرف ایشرا دیم پہ دیم کنگ لوٹاں وتی چاگرد ءِ ہما دلپروشیں ورناہاں کہ آ آسراتی ءِ توکا بلے انگت ءَ کہ استیں دلپروشاں۔ تو عرفان مئے واسطہ یک، گوشت کنے کہ یک سکینے۔ عرفان تو وتی چاگرد ءِ واسطہ، وتی سنگتانی واسطہ، وتی فیملی ءِ، وتی خاندان ءِ واسطہ، اللہ ترا سلامت بکن۔ بیا شاعری ءِ نیمگا۔ شاعری استاد اے وڑا ایں کہ سوتے اے کہ اصغر عادل نے انیگ اتکیں یک سوتے ریمیک کہ چو فاسٹ ہے، چو اتک پتہ تو زرت، ہاں؟ اے ہمے سوتے کہ منی چماں آپ ٹیلاں، منی سریال ءَ رستہ، منی چماں آپ ٹیلاں، منی سریال ءَ رستہ، ہمے یکیں بارڈر بند بی، مارا کاروبارے استہ، ہمے یکیں بارڈر بند بی، مارا کاروبارے استہ۔ منی چماں آپ ٹیلاں، منی سریال ءَ رستہ۔ ہمے نیوز ءَ زی چو گپ ءَ گوشی باندا بارڈر پچ بی۔ ہمے نیوز ءَ زی چو گپ ءَ گوشی باندا بارڈر پچ بی۔ ہما واجہ کار ڈولا ہمے نیوز ءَ دروگ بستہ۔ ہما واجہ کار ڈولا ہمے نیوز ءَ دروگ بستہ۔ ہمے یکیں بارڈر بند بی، مارا کاروبارے استہ۔ منی چماں آپ ٹیلاں۔ ہما سیٹ لوگ ءَ بانک ترا درا رساں سہولت۔ ہما سیٹ لوگ ءَ بانک ترا درو رساں سہولت۔ پہ تو ٹچ چارجرے اوں منی در نیاتک دست ءَ۔ پہ تو ٹچ چارجرے اوں منی در نیاتک دست ءَ۔ ہمے یکیں بارڈر بند بی، مارا کاروبارے استہ۔ منی چماں آپ ٹیلاں۔ واہ واہ عرفان، باز زبردست، باز زبردست۔ شرپنداں، عرفان ءَ گوں مئے گپ ءُ تران برجاہ۔ تو گوں ما ہم دیوان ءُ ہم مجلس بہ بئے۔ اگہ شما مئے چینل سبسکرائب نہ کتہ، شا سبسکرائب بکنے۔ دیمتری بارہ پدا آؤکیں روچ ءَ پدا گوں عرفان ءَ ہمے گپ ءُ تران مئے برجاہ۔ سلامت۔ History maker Balochi.